السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال وی اساں ہک ریٹ دی اپڈیٹ کروں چا، کیونکہ کافی دوست ساݙے انتظار دے وچ وی ہوندن۔ تاں جیڑھی صورتحال ساکوں ایویں سمجھ ملدی ہے مارکیٹ دی، اوندے مطابق اساں تہاکوں ݙسیندے رہ ویندے ہیں۔ تے فی الحال مارکیٹ دی جیڑھی صورتحال ہے پئی، او اساں جیڑھا جائزہ گھدے اوندے مطابق تہاکوں ݙسیندے پئے ہیں۔ تاں ریٹ دے فی الحال صورتحال جیڑھی بݨی پئی ہے اس وقت برقرار دی ہے، کیونکہ سولر دا کجھ ڈالر the rate we آہستہ آہستہ اپ تھیندا پئے، ہو سڳدے۔ تاں ریٹ we فی الحال ݙسیندے ایویں پئن کہ برقرار ہے پیا۔ اگر ڈیزل the rate کم تھی ڳیا تاں مزید تقریباً امکان ہن ول تاں روپیہ 2 جیڑھا وی تلے ریٹ تھی ونڄے تاں تھیسی۔ فی الحال پوزیشن پہلی تک یعنی کہ کوئی تھوڑی کمی ہو سڳدے تھیوے، لیکن فی الحال امکان ایویں ݙسیندے پئن کہ کوئی نہیں۔ جیڑھی ساکوں پوزیشن ملی ہے اوندے مطابق تہاکوں ݙسیندے پئے ہیں۔ باقی اس ٹائم جیڑھی صورتحال ریٹ دی ہے پئی، او تہاکوں ݙساؤں چا۔ تاں سب توں پہلے تہاکوں ݙساؤں لونجی ہائیمو 6۔ او اس وقت جیڑھا مارکیٹ the rate ہے یا کل دا چلݨ دا امکان ہے پیا، او ہے 58 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ جیڑھا لونجی ہائیمو 5 دا ہے، او ہے 56.5 روپے پر واٹ۔ او وی 550، 55 دے وچ مال آندا پئے، اور ایندے توں علاوہ جیڑھا ہائیمو 6 دا ہے، او ہے 575 دے وچ۔ تاں باقی جنکو این ٹائپ the جیڑھا ریٹ ہے پیا، او 59 روپے پر واٹ ہے، او وی مال 575 واٹ دے وچ ہے۔ اور ایندے توں علاوہ باقی وی مال کینیڈین دا وی این ٹائپ مارکیٹ دے وچ آ ڳئے، تاں اوندے وی ریٹ انشاءاللہ کوئی صحیح کنفرم کوئی نہیں، تاں او وی کل انشاءاللہ اپڈیٹ اوندی وی کریسوں۔ تاں باقی ہے پیا او کینیڈین 550 واٹ، تاں اوندا جیڑھا اس ٹائم 51 روپے دی پوزیشن ہے مارکیٹ دی۔ تاں باقی وی جیڑھا ہوسی وادھا گھاٹا او انشاءاللہ کل ولا اپڈیٹ ضرور کریسوں۔ تاں ایندے توں علاوہ باقی جے اے دا مال ہے پیا، جے اے دا 50 روپے پر واٹ ہے۔ تاں اوندی وی جیڑھا رد و بدل ہوسی کل انشاءاللہ کوشش کریسوں، او وی تہاکوں اپڈیٹ کریسوں مزید۔ تاں ایندے توں علاوہ باقی جنکو پی ٹائپ the جیڑھا مال ہے پیا، اوندا جیڑھا ریٹ ہے اس ٹائم او ہے 55 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی جیڑھے مال ہن پئے انوریکس دا، انوریکس دا جیڑھا ریٹ ہے او 60 روپے پر واٹ ہے۔ اور سوگو دا جیڑھا ہے او ہے 54 روپے پر واٹ۔ سوگو دا وی 540 دے وچ آندا پئے مال، تے انوریکس دا آندا پئے 550 دے وچ۔ اور ایندے توں علاوہ باقی وی کہیں دوست کوں ضرورت ہوون تاں سیکنڈ ہینڈ پلیٹاں وی او اڳے وی اساں ایندے وچ کیتے ہن، سارے دوست او گھن ڳئے ہن، پہلی ویڈیو اساں چاڑھی ہے۔ ہݨ وی میں کوشش کریساں انہاں the condition تہاکوں ݙسیندا پیاں، اگر کہیں دوست کوں ضرورت ہوون تاں او وی ساݙے نال رابطہ کر سڳسی۔ تاں او 330 واٹ دیاں 14 پلیٹاں ساݙے کول موجود ہن پیاں، اے گریڈ دیاں، بالکل 100% وولٹ امپیئر پورے۔ او وی اگر کہیں بھائی کوں ضرورت ہوون تاں او ساݙے نال رابطہ کر سڳدے۔ او وی جیڑھی پوزیشن the rate ہوسی، اوندا فی الحال جیڑھا ریٹ تہاکوں ݙسیندے پئے ہیں، 15,500 روپے ہے۔ تاں مزید وی او جس ٹائم کوئی حالات دے مطابق اوندا ریٹ the رد و بدل تھی سڳدے۔ تاں پلیٹ بالکل 100% گارنٹی شدہ ہے پئی۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔